یاندیریلان کیتابلار. ایران ارتجاعچیلاری آذربایجان دیلینده اولان کیتابلاری وحشیجه‌سینه یاندیردیلار. جلاد، جلاد، سنین قالاق-قالاق یاندیردیغین کیتابلار مین کمالین شهرتیدیر، مین اوره‌گین آرزوسو. بیز کؤچوروک بو دونیادان، اونلار قالیر یادگار. هر ورقه نقش اولونموش نئچه اینسان دویغوسو. مین کمالین شهرتیدیر، مین اوره‌گین آرزوسو. یاندیردیغین او کیتابلار آلوولانیر. یاخشی باخ. آلوولار شعله چکیب شفق سالیر ظلمته. شاعیرلرین نجیب روحو مزاریندان قالخاراق آلقیش دئییر عشقی بؤیوک بیر قهرمان میللته. او آلوولار شعله چکیب شفق سالیر ظلمته. جلاد، جلاد، منیم دیلیمده‌دیر بایاتیلار، قوشمالار. دئ، دئ اونلاری هئچ دویدومو سنین او داش اوره‌یین؟ هر کراییلی پرده‌سینده مین آنانین قلبی وار. هر شکسته‌م اولادیدیر بیر مقدس دیله‌یین. دئ، اونلاری هئچ دویدومو سنین او داش اوره‌یین؟ سؤیله، سنمی خور باخیرسان منیم شعر دیلیمه؟ قوجا شرقین شهرتیدیر فضولی‌نین غزلی. سنمی تورکه خر دئییرسن اولوسوما، ائلیمه؟ داهی‌لره سود وئرمیشدیر آذربایجان گؤزلی. قوجا شرقین شهرتیدیر فضولی‌نین غزلی. جلاد یانیب اود اولسا دا، کوله دؤنمز آرزولار. طبیعتین آنا قلبی قول دوغمامیش اینسانی. هر اوره‌یین اؤز دونیاسی بیر سعادت آرزولار، قانلار ایله یازیلمیشدیر هر آزادلیق داستانی. طبیعتین آنا قلبی قول دوغمامیش اینسانی. ازل باشدان دوشمنیمدیر اوزو موردار قارانلیق. هر تورپاغین اؤز عشقی وار، هر میللتین اؤز آدی. کایناتا دییشمرم شهرتیمی بیر آنلیق. منم اودلار اؤلکه‌سینین گونش دونلو اوولادی. هر تورپاغین اؤز عشقی وار، هر میللتین اؤز آدی. نه‌دیر او دار آغاجلاری؟ دئ، کیملردیر آسیلان؟ اویونجاقمی گلیر سنه وطنیمین حق سسی؟ دایان، دایان! اویاق گزیر هر اورکده بیر اصلان. بوغازیندان یاپیشاجاق اونون قادر پنجه‌سی. اویونجاقمی گلیر سنه وطنیمین حق سسی؟ جلاد، سنمی دئ، قیریرسان فدایی‌لر نسلینی؟ میللتیمین صاف قانیدیر قورد کیمی ایچدیگین قان. زامان گلیر. من دویورام اونون آیاق سسینی. شهیدلرین قیام روحو یاپیشاجاق یاخاندان. میللتیمین صاف قانیدیر قورد کیمی ایچدیگین قان. میر ورقله تاریخلری. اوتان منیم قارشیمدا. آنام تومروس کسمه‌دیمی کیخسروون باشینی؟ کوراوغلونون، ستارخانین چلنگی وار باشیمدا. نسیللریم قویمایاجاق داش اوستونده داشینی. آنام تومروس کسمه‌دیمی کیخسروون باشینی؟ سؤز آتینی دؤرد نالا چاپ، میدان سنیندیر آنجاق. من گؤرورم آل گئیینیب گلن باهار فصلینی. قوجا شرقین گونشیدیر یاراندیغیم بو تورپاق. من یئتیردیم آل بایراقلی انقلابلار نسلینی. من گؤرورم، من گؤرورم آل گئیینیب گلن باهار فصلینی.